प्यार करने वाले आओ मां नू जफे मारन वाले जुमले सुनिया ने फरमाया ओदी मां वडेरी ओदी मां बुजुर्ग होगी वैस तो बगैर ओदा सहारा कोई नहीं उन्हें मेरा फरमान सुन लिया है जिन्हें मां नू राजी कर लिया है जिन्हें मां की सेवा कर ली है जिन्हें मां दियां खिदमतां कर लिया ने ओदे ते मुहम्मद भी राजी है मुहम्मद दा खुदा भी राजी। एक तेरी मां है ना एक मेरी मां है मैं उस आशिक दी मां दी गल ना सुनावा जिस दे पुत्र दा ना खाजा वैसे करनी है जो असर दा वेला होना ना राणा बरादरान मेरे नबी ने मदीने दी नगरी चु बन्ने आ जाना हजरत अबू बकर नाल होने हजरत उमर नाल होने हजरत बिलाल नाल होने हजरत अली नाल होने हजूर मदीने दी बस्ती चु बाहर आके ना अब मेरे वाल तक्यो ते नबी पाक ने ना अपनी कमीज दे बटन खोलने शुरू कर देने हजूर ने बटन खोल के ना ते यमन वाल मुंह करके बह जाना मां दसन लगा जे मां की चीज है अज लोग आंदे ने अम्मा तू साडे वास्ते की कीता है मैं क्या तेनू जम्मिया सू तेनू पालिया सू होर की करे इस तू वड्डा होर की काम हो सकता है बाबा नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने जदों इधर मुंह करना ना यमन वाल ते हजूर ने इंज साह लेना अंदर बार साह लेना सहाबा कराम ने अर्ज करनी हजूर इधर मुंह करके तुसी साह लैंदे हो इधर कौन है फरमाया इधर यमन है इधर यमन है यमन विच करन है हजूर करन विच कौन है इधर मेरे वाल तवज्जो फरमाया जे करन विच कौन है रब्बे काबा दी कसम गल बड़ी वड्डी है जदों इना कीता ना ते नबी पाक करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया साहबा अज पर्दा खोला राज तू अज राज तू पर्दा खोल दिया इधर जुमले समात फरमाया जे अज राज तू पर्दा खोल दिया जदों इन्नी गल कीती ना बाबा जी साहबा ने अर्ज कीती हुजूर नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया गुलामा इथे यमान यमन विच करन विच कि मेरा गुलाम वसदा एक मेरा नौकर वसदा जे जिदा ना खाजा ओ वैसे करनी है जिदा ना ओ वैसे है करन दियां गलियां विच डरदा है नबी नबी करदा जे बकरियां चरांदा है नबी नबी करदा है ओठ चरांदा है मेरा बड़ा बड़ा आशिक है मेरा बड़ा बड़ा गुलाम है मेरे पीछे जिंद वारी है मेरे पीछे जान वारी है सुनो बलोचनी वाले सहाबा ने अर्ज की कमली वाले सोने जे सुला में हजूर मदीने क्यों नहीं आंदा हजूर तनु मिलन क्यों नहीं आंदा हजूर यमन तो मदीना दूर कोई नहीं हजूर करन तो मदीना दूर कोई नहीं आओ बाबा जुमले सुनिया रे हाजा वैसे करनी कौन है मेरे नबी ने फरमाया गुलामा इधर सीना ता करना उस आशिक दी बस्ती विचों मैनू ठंडियां खुशबूआं आउंदियां जी बाबा जुमले सुने आज मैनू खुशबू आउंदी है सहाबा ने आखिया कमली वाले सोनिया फिर तुहानू मिलन आ रहे हजूर तुहाडा दीदार करन आ रहे मेरे नबी ने फरमाया सहाबा ओदी मां वडेरी आओ मां नाल प्यार करन वाले आओ मां नू जफे मारन वाले जुमले सुनिया ने फरमाया ओदी मां वडेरी ओदी मां बुजुर्ग होगी वैस तो बगैर ओदा सहारा कोई नहीं उन्हें मेरा फरमान सुन लिया है जिन्हें मां नू राजी कर लिया है जिन्हें मां की सेवा कर ली है जिन्हें मां दियां खिदमतां कर लिया ने ओदे ते मुहम्मद भी राजी है मुहम्मद दा खुदा भी राजी। आओ बाबा जुमने समझाया है जिन्हें मां नू सताया रे उन्हें कदी सुख नहीं जे पाया जिन्हें प्यो नू सताया रे उन्हें कदी सुख नहीं जे पाया एक वेला आ गया रे हाजा वैसे करनी पे रोंदे ने है मां ने सीने ला लिया है फरमाया वे पुत्रा क्यों रोया में अर्ज की अम्मा मेरे अंदर पांबड़ लग गया है अम्मा मैं मदीने जाना चाहना अम्मा मैं नबी नू मिलना चाहना अम्मा मैं अपने महबूब नू वेखना चाहना मां ने आखिया वे उवैस रोना जे मदीने जाना ही ते चला जाई वे पुत्रा मस्जिद चू मिल के वापस आ जाई तेरे तो बगैर मां दा सहारा कोई नहीं तेरे तो
بغیر ماں دا آسرا کوئی نہیں میاں صاحب آندے نے ماں مر ہے تے ہے ماں مقدے ہاتھا ویر مر ویڑا ویلا ہے باپ مرتے ہے باپ مرتے محمد بخشا تے اجڑ جاندہ جے آئے ہائے تے اجڑ جاندہ جے میلا آجاؤں ویسے کرنیاں دے امی جی میں ہونے آنا ہے امی جی جلدی آ جاواں فرمایا جا پترا جلدی مدینے چلا رہا آؤ رانا برادران گل اندروں سنیا نے آ جاؤ ویسے کرنی چل دے اے نبی دے مدینے آ گئے نے حضور دی مٹی چم دے نے چم کے سینے لاندے نے کدی اکھاں نال لاندے نے تے بلوچنی والے کی آندے تینوں چم چم اکھاں نال سنیو بلوچنی آلیوں ہے تینوں چم چم اکھاں نال لاما نمکیے مدینے دیے تینوں چم چم اکھاں نال لاما نمکیے بندہ اندروں پڑے تو فکر کوئی نہیں ہونی چاہیے پاویں بندہ بیٹھا رہے نہ اٹھے اللہ دی قسم اٹھا کے آنا میں نبی نو اندروں پہ آواز مارنا اے ہو رو کے آنا کملی والی آ جنہیں اویس روندا رہا ہے جنہیں تیری نگری وچ لولدا رہا ہے حاجا اویسے کرنی مدینے دی مٹی چم دے انہاں بچیاں نو سینے لاندے کسے دے ہاتھ چم دے کسے دے کپڑے چم دے مدینے دے بچے آندے ہوئے کون آیا ہے اے کون مجنون آیا ہے جڑا بچیاں دے پیر چمدا ہے جڑا بچیاں دے ہاتھ چمدا ہے جڑا مدینے دیاں بچیاں دے چہرے پہ چمدا ہے بلوچنی والیو بچے پوچھدے نے کون ہے کتھوں آیا ہے وہ ویسے کرنی دیاں چیخاں نکل گئیاں نے بچیاں دیاں پیراں نوں چمڑ کے جفے مار لے نے فرمایا پترو تھانوں مبارک ہوے تسی بڑے خوش نصیب ہو اے تسی اوتھے سا لیندے ہو جتھے اللہ دا ماہی وسدا ہے جتھے اللہ دا میں کسی نو راضی نہیں کرنا میں اپنے دل نو راضی کرنا مینوں پاویں کو بلاؤ تو پاویں نہ بلاؤ تہاڈی مرضی ادھر میرے ول تکو خواجہ ویسے کرنی بچیاں نو سینے لایا سینے لا کے پیر چومے اے عشق جے اے پریت جے اے محبت جے تے بچے آکھن لگے کون ہے ساڈے نال اینا پیار کرنا ساڈے نال اینی محبت کرنا تو کون ہے آپ فرماندے نے مینوں کچھ نہ پوچھو میرا کوئی تعارف نہیں میرا کوئی تعارف نہیں میں کوئی چودھری نہیں بندے محفل وچ بھی چودھری بن دے نے کہ اسی فلاں واسی فلاں ایتھے کوئی کچھ نہیں ایتھے نوکر نے سارے اجا ویسے کرنی مدینے دے بچیاں نو پیار کیتا ادھر سنو بابا جی اندروں تے میں اس تو بعد آخری گل کر لگا باپ دی جملے سنو مسجد نبوی وچ پہنچے پوچھا حضور کتھے نے باواز بلند بولیا جی حضور کتھے نے اے غلام نے آکھیا تو کون ہے انہاں کہ مینوں کچھ نہ پوچھو میں کون ہاں مینوں دسو میرا مصطفیٰ کتھے وے میرا دل بر جانی کتھے وے جڑا میرے اندر وسدا وہ محبوب کتھے وے اور میرے ول توجہ فرمایا جی انہاں کہ حضور تے باہر گئے نے ادھر میرے ول توجہ فرمایا خواجہ اویسے کرنی 2 قدم چکے نا تے پچھو ماں دی گل یاد آ گئی وہ نمازاں بھی قبول نہیں ہوندیاں ماں نو چھڈ کے نمازاں پڑھیے تے بھویں حج تے ٹر جائیے وہ حج بھی قبول وہ نمازاں بھی قبول انج 2 قدم چکے ماں دی گل چیتے آ گئے وے پتر مسیتیوں ہو کے آنا ہی آگا نہیں جانا کیا بات ہے اویس تیری حاجہ ویسے کرنی قبلہ ساؤنڈ والے اللہ تنوں سلامت رکھے انج واپس مڑے نا تے روندیاں روندیاں جدوں مدینے دی جو چھڈی نا آئے ہائے جدوں حاجیوں ویسے کرنی مدینے دی جوچ بنے آئے انہاں نبی دے روزے ول منہ کر آئے حاجہ ویسے کرنی رو رہے نے آندے نے سونیا میں ٹر چلا
تیرا مدینہ چھڑ چلاواں کملی والیا میں تینوں ویکھ نہیں سکیا پر جاندی واری اویس آندا اے صدا وسدا روے تیرا گوارا یا جنہیں عشق نال پڑھنا ایک باری اکھاں بند کرے آنے ایک باری ہاتھ تو بھی بنے آنے کبھی نبی دے روزے دا تصور کرے آنے تا وسدا ربے تیرا گوارا یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا آ جاؤ ویسے کمی روندے روندے یمن وال ٹرے ماں اندر بیٹھی ہوئی آ جاؤ ویسے کرنی ماں دیا پیراں وچ بہ گئے نے پھر اکھاں وچ اتھروں جاری آ گئے ماں آندی اے پترا ہن تے مدینیوں ہو گیا ہے ہن کیوں رونا ہے عرض کیتی اماں جدے واسطے گیا واں سونا ملیا کوئی نہیں کملی والا ملیا کوئی نہیں بابا جی ماں نے پتر نو جپا مار لیا ہے فرمایا وے پترا ماں تینوں پی آندی آ وے اویس ماں دیاں سیوا کری جا وے پترا ماں دے پیر دبائی جا وے ماں نو کھانا کھلائی جا میں تیرے نال وعدہ کرنی وے اویس پترا سارا جگ محمد ول ویکھے گا محمد میرے پتر اویس ول ویکھے